أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل. المعتل هو ما كان أحد أصوله حرف علة، وهي الواو والألف والياء، سميت حروف المد واللين والألف، منقلبة عن واو أو ياء. أنواعه سبعة. الأول المعتل الفائي، ويقال له المثال لمماثلته الصحيح في احتمال الحركات والسكنات. بۇ بىر پەسىلدۇر. مۇئتەل پېئىلنىڭكى ھەققىدىكى پەسىل بۇ. يەنى ھەرپىئىللەتلىك بولغان پېئىللار. ئەمدى بىز مۆزىنى ئوقۇۋاتىمىز، زەنجانى ئوقۇۋاتىمىز يەنە. يۇقىرىدا سەھىھ بولغان، مۇزائەپ بولغان پېئىللارنى ئۇنى قانداق تۈرلەيمىز، ئۇ يۇقىرىقى دەرسىمىزدە نېمە قىلدۇق، ئۇنى بىلدۇق. ئەمدى ئەرەب تىلىدا پېئىل ئىككى. بىرسى سەھىھ بولغان، يەنى ھەرپىئىللەت بولمىغان پېئىل. يەنە بىرسى ھەرپىئىللەت بولغان پېئىل. ھەرپىئىللەت يا پانىڭ باراۋىرىدە، يا ئەيننىڭ باراۋىرىدە، يا لامنىڭ باراۋىرىدە كېلىدۇ. ئىككى خىل بولىدۇ. يۇقىرىقى دەرسىمىزدە مانا ئۇ پېئىللارنىڭكى ھەرپلىرى سەھىھ بولغان، مەسىلەن، مۇزائەپ بولسىمۇ، سەھىھ بولغان پېئىللار نېمە قىلدى؟ ھەم مۇزائەپ بولغان پېئىللار تۈگىدى. ئۇنى قانداق ياسايدىكەنمىز، قانداق تۈرلەيدىكەنمىز، قانداق ئىسقات قىلىدىكەنمىز، مازى، مۇزارى، ئەمر، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل قانداق چىقىدىكەن، ئۇ نېمە قىلدى، ئۇ تۈگىدى. ھازىر ئەمدى نېمە كەلدۇق؟ ھەرپىئىللەتلىك بولغان پېئىل. مۇئتەل دېگەن، ئۇ پېئىللارنىڭ ئىچىدە ئۈچ ھەرپ يا تۆت ھەرپ بولسۇن، ئۇنىڭكى بىرەر بىر يېرىدە، يا بېشىدا، يا ئوتتۇرىدا، يا ئاخىرىدا ياكى ئاخىرى ئوتتۇرىدا ھەرپىئىللەت بولغان بولسا، بۇ پېئىل قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ كەلدۇق. مانا بۇ مۇئتەل بولغان پېئىل ئانداق بىر پېئىلدۇركى، بولدى، ئۇنىڭكى ئەسلىنىڭكى بىرى ھەرپىئىللەت بولدى. ئۇنىڭكى ئەسلى قالغان، مەسىلەن، تۆت ھەرپ بولسا، مانا، پاۋ، ئەين، لام. ئەسلى ھەرپ بولىدۇ. بۇنىڭكى بىرسى يا باش تەرەپ، يا ئوتتۇرا، يا ئاخىرىدا ھەرپىئىللەت بولىدۇ. بۇ ھەرپىئىللەت بولىدۇ. بۇنى نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ مانا، ھەرپىئىللەتنىڭ بىرسى بولىدۇ. مۇشۇنى مۇئتەل پېئىل دەيدىكەنمىز. ھەرپىئىللەت دېگەن قاۋۇ. ھەرپىئىللەت دېگەن ۋاۋ، ئېلىپ، يا. مانا ئەرەب تىلىدا ئىللەت ھەرپ، كېسەل ھەرپ دەپ ئاتىلىدۇ. بۇ ئۈچ بولىدۇ. بۇ بىزنىڭكى نېمىمىز نېمە بولىدۇ؟ سوزۇق تاۋۇش. قالغان ھەرپلەرنىڭكى ھەممىسى ئەرەب تىلىدا نېمە؟ ئۈزۈك تاۋۇش. يەنى سەھىھ ھەرپ، ساغلام ھەرپ. ئۇنى بىر نەرسە ئۆزگەرتكىلى بولمايدۇ دېگەن گەپ. ئاتالدى بۇ ھەرپىئىللەتنى ھۇرۇپۇ مەد ۋە لىن دەپمۇ ئاتىلىدۇ. شۇنداقمۇ ئەمدى؟ ئەمدى ۋاۋ، ئېلىپ، يا دېدۇق. بۇ ھەرپىئىللەت دەپ بىر ئىسىم بار. يەنە بىرسى ئاندىكى بۇ ھەرپىئىللەتنىڭكى ئاتالغان ئىسمىسى ھەرپ نېمە ئۇ؟ مەد. چۈنكى سوزىدىغان ھەرپ، يەنى سوزۇق تاۋۇش. يەنى ئۇ ھەرپ كەلگەن ۋاقىت مۇنداق سوزىمىز. مەسىلەن، غەپۇرۇر رەھىم يەنى. شۇنداقمۇ ئەمدى؟ ئېلىپ كەلگەن ۋاقىت قالە. يا كەلگەن ۋاقىتتا يەبىئۇ دەپ مۇنداق سوزىدىغان ھەرپ. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇنى يۇمشاق ئاۋاز كەلدىغۇ ئەمدى. ئۇنى يۇمشاق ھەرپ دەپ نېمە قىلىدۇ ئۇنى؟ ئاتىلىدۇ. يەنى يۇمشاق دېگەن، ھەرپىئىللەت دېگەن گەپ، يۇمشاق دېگەندە ئۇنى كىم نېمە قىلسا، ئايز بىدەم ئانىغا، ھېلىم ئادامغا نېمە قىلىدۇ؟ ئۆزگىرىپ كېتىدۇ. شۇڭا ئۇنى ھۇرۇپۇل لىن، ھۇرۇپۇل نېمە دېگەن مەد ھەم ھۇرۇپۇل ئىللەت دەپ ئۈچ خىل نامى باركەن. بۇنىچۇ بىلىۋالدۇق. ۋە ھىنەئىزىن مۇنقەلىبەتۇن ئەن ۋاۋ. ئايەدە ۋەل ئەلىپۇ ھى دەپ كېلىدۇ. ھىنەئىزىننىڭكى نېمىسى؟ قىسقارتىلمىسى. ئېلىپ مۇشۇ ۋاقىتتا يۆتكەلگۈچىدۇر ۋا ياكى نېمىدىن؟ يادىن. ئېلىپ ئايرىم مۇستەقىل بىر ھەرپىئىللەت ئەمەس. بۇ ئېلىپنىڭكى يا ۋادىن يۆتكەلدى ياكى يادىن يۆتكەلگەندىكى ئېلىپ. بۇنى نېمە دەيمىز؟ ئاندىكى ھەرپىئىللەت ياكى نېمە؟ ھەرپ مەد ياكى ھەرپ لىن دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ ئاتايمىز دەيدۇ ئەمدى. ئەمدى ئەنۋائۇ سەبئەتۇن. ھۇنىڭ زىمىرى ئەل مۇئتەل يانىدۇ. ئۇ مۇئتەل پېئىل، يەنى ھەرپ ئىللەتلىك بولغان، ئۇنىڭ ئىچىدە ھەرپ ئىللەتلىكلەر بولغان پېئىلنىڭكى تۈرلىرى يەتتە. مانا ھازىر كەلدۇق، يەتتە. بىز مۆزىدە نېمە ئوقۇغان؟ يەتتە ئوقۇغان، بۇنىڭدا نېمە ئۇ؟ يەتتە. مانا دەم يەتتە دەپتۇ. ئەمدى ئۇنىڭدا بەشتى، مانىدا يەتتە دەپتۇ ئەمدى. ئاۋۇ سەھىھ بىلەن نېمىنى ئېلىۋاتىمىز؟ مۇزاپنى ئېلىۋاتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن قوشقان ۋاقتى ئۆزىدە، مۆزىدە يەتتە ئىدى. بىز بۇنى ئېلىۋاتساق، مۆزىنىڭكى بەش قېلىپ قالىدۇ، ما ئادەم. ھازىر ئۇنى ئېلىۋېتىپ يەنە يەتتە دەيدىكەن. يەتتە دېگەندىن كېيىن دېمەك، مۆزىدىن ئىككى دانە نېمىسى نېمە؟ ئوشۇق دېگەن گەپ بولىدۇ. بىرىنچىسى مۇئتەل پا. يەنى پانىڭكى، پا نېمە؟ ھەرپ ئىللەت بولغان پېئىل. يەنى پانىڭكى باراۋىرىدە ھەرپ بولغان، ھەرپ ئىللەت بولغان پېئىل دەيمىز. بۇنىڭغا مىسال دېيىلىدۇ. مىسالنىڭ مەنىسى نېمە؟ ئوخشاش دېگەن گەپ. نېمىشقا بۇ پانىڭ باراۋىرىدە، مەسىلەن، ۋەئەدە، يەسسەرە. شۇنداقمۇ ئەمدى؟ بۇ پېئىللارنىڭ ئۆزى مىسال دەيدىغان بولدۇق. پانىڭ باراۋىرىدە ھەرپ ئىللەت كەلگەندىن كېيىن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى نېمە ئۈچۈن مىسال دەيمىز؟ چۈنكى ئۇ پېئىلنىڭ ئوخشىغانلىق جەھىتىدىن نېمىگە؟ سەھىھ پېئىلغا، نېمىدە؟ ھەرىكەتلەرنىڭكى ۋە ساكىنلەرنىڭكى ئېھتىمال قىلىشتا. ھەرىكەتلەر ساكىننىڭكى ئۆزى ئېھتىمال قىلىشتا نېمىگە ئوخشايدۇ؟ سەھىھ ھەرپكە ئوخشايدۇ. يەنى سەھىھ ھەرپنى قانداق تۈرلىسەك، مەسىلەن، ۋەئەدە يەسسەرەنى، ئاشۇنى زەرەبە نەسەرەنى قانداق تۈرلىسەك، ۋەئەدە يەسسەرە دەپ، پانىڭكى باراۋىرى كەلگەن پېئىلنى شۇنداق نېمە قىلىمىز، ئۇنى تۈرلەيمىز. بۇنىڭ ھېچقانداق نېمىسى يوق، ئۆزگىرىش يوق. مانا شۇ ئېتىبار بىلەن، يەنى سەھىھقا ئوخشىغان ھەرپ ئىللەتتە بولغان پېئىل دەپچۇ ئاتىدۇق دەيدۇ. ئەمما ۋاۋ، ئەمدى بۇ پانىڭ باراۋىرىدە مەسىلەن، ۋا، مەسىلەن، ھەرپ ئىللەت ئىككى بولدى. ئۈچ بولدى، بىرسى يا، يەنە بىرسى ۋا، يەنە بىرسى ۋا يادا كەلگەن ئېلىپ، ئۇنى ھېسابقا ئالمايمىز. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن ھەرپ ئىللەت ۋا يا بولغاندىن كېيىن مىسالنىڭكى نېمىسى پانىڭ باراۋىرىدە ھەرپ ئىللەت كەلگەن. يا ۋا كەلگەن، يا يا كەلگەن دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن ۋاۋ. يەنى مىسالنىڭ ئۆزى ۋاۋى بولغان بىر مىسال ئىكەن. ئۇ چاغدا چۈشۈرۈلىدۇ. بۇ ۋانى پېئىل مۇزارىدىنكى يەپئىلۇ ۋەزنىگە بىنائەن ئەيننىڭكى كەسرى بىلەن. ئەيننىڭكى مۇزارىسى زىر ئوقۇلۇپ يەپئىلۇ ۋەزنى كەلگەن ئاشۇ مىسال ۋاۋى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ۋانىڭكى ئۆزى نېمە قىلىۋاتىمىز، ئۇنى چۈشۈرۈۋاتىمىز. شۇنداقمۇ ۋانىڭ ئۆزى چۈشۈپ كېتىدۇ. يەنە شۇنىڭدەك ئۇنىڭكى مەسدىرىدىنكى پىئلەتىن ۋەزنى كەلگەن مەسدىرىدىن چۈشۈرۈۋاتىمىز پانىڭكى زىر بىلەن. ئۇ ۋەئەدە يەئىدۇ مەسىلەن، ئۇنىڭكى مەسدىر پىئلەتىن ۋەزنى كېپتۇ، پىئلەتىن ۋەزنىگە، پانىڭكى زىر بىلەن. مۇشتا كەلگەن ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ۋا نېمە قىلىپ كېتىدۇ؟ ئۇ يەردىكى ۋا چۈشۈپ كېتىدۇ. بىرسى مۇزارى چۈشۈپ كېتىدۇ، يەنە بىر مەسدەر چۈشۈپ كېتىدۇ. ۋە سالامەت قېلىپ قالىدۇ. ئۇنىڭكى تەسرىپاتلىرى، مۇزارىنىڭكى قالغانلىرىدا، ئۇ مازىدا، مۇزارىدا ئاشۇنداق بولىدۇ. ئەمما مۇزارىدىن باشقا تۈرلەش پېئىللارنىڭ ئۆزىدە بۇ ۋا ساق-سالامەت قېلىپ قالىپ چۈشۈپ كەتمەيدۇ دەيدۇ. مەسىلەن، دەيسەن، نېمە دەيسەن؟ ۋەئەدە يەئىدۇ ئىدەتەن ئەنە. ۋەئەدە دېگەن پەئەلە، ۋانىڭ باراۋىرى كەلدى، مىسال ۋاۋ بولدى. يەئىدۇ ئەسلى يەۋئىدۇ. يەپئىلۇ ۋەزنىگە بىنائەن كەلگەندىن كېيىن ئۇ چاغدا ۋانى نېمە قىلىپ چۈشۈرۈۋاتىدۇ؟ يەئىدۇ بولدى. ئەمدى ئىدەتەن دېدۇق، ئەسلى نېمە؟ پىئلەتەن ۋەزنىگە بىنائەن. ۋىئدەتەن دېگەن گەپ، يەنى ۋىئدەتەن، يەنى بىدەتەن كەلگەندىن كېيىن ئۇ ۋانى چۈشۈرۈپ، تاغىتى ۋىئدەن، ئۇنى چۈشۈرۈپ، ئۇنىڭدىكى تانى ئەكىرىپ، ئاندىن كېيىن ئىدەتەن بولىدۇ. ۋە بەئدەن. ئۇنداق بولغاندىكىن، پەۋە ۋائىدۇن. ئىسىم پائىل قانداق كېلىدىكەن؟ پائىلۇن، ۋائىدۇن. ۋەزاكە مەۋئۇدۇن. ئەنە قالغان تەسرىپ چۈشمىدى. ئەمىردە شۇ، ئەمىردە نېمە دەيمىز ئۇنى؟ ئىت. قىت دەپتۇ مۇنىڭدا. ئەمىر نېمە؟ ئىت. نەھيىسى نېمە؟ لا تەئىد. چۈنكى ئىتنى نېمىدىن ئالىمىز؟ تەئىدۇدىن. تەئىدۇدىن ئالغاندىن كېيىن بىرىنچى ئەمەلدە ئاخىرىغا قارىساق ھەرپ نېمە؟ ئاخىرى سەھىھ، ساكىن قىلىپ تەئىد بولىدۇ. تاغا قارىساق ھەرپ مۇزارىئەتتە ئۇنىڭكى يەنە نېمە؟ نېمە؟ ھەرىكەتلىك. تانى تاشلاۋاتقۇچىدا ئىت بولدى. ۋەدە قىل دېگەن مەنىدە. ۋەلا تەئىد. ۋەئەدە يەئىدۇن. شۇنىڭغا ئوخشاشتۇر، ۋەمەقە يەمىقۇ. بۇ ۋەمەقە يەمىقۇمۇ نېمە قىلدى؟ مەسىلەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۆزى چاپاق بولدى دېگەن مەنىدە. ئۇنداق بولغاندىكىن ۋەمەقە يەمىقۇ دېگەن، مانا يەۋمىقۇ ئەسلىدە. بۇ مىسال ۋاۋى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ۋاسى نېمە قىلىپ كەتتى؟ ئەنە چۈشۈپ كەتتى. مۇشۇنداقچۇ بولىدۇ. قاچانكى يوق قىلىنسا، ئاندا بىر نېمەسىكى شۇ نېمىنىڭكى، مانا ئۇنى ۋانىڭكى ئالدىدىكى ھەرپنىڭكى زىرى يوقىلىپتۇ. مەسىلەن، ۋەئەدە يەئىدۇدا، مانا ۋەئەدە يەئىدۇدا، ئاشۇ ۋانىڭكى ئالدىدىكى زىر نېمە قىپتۇ؟ مانا كېيىنكى زىر. يەئىدۇ، يەئىدۇ ئەنە. ۋادىن كېيىن كەلگەن ئەين زىر بولدى. بۇ زىر يوقاپ كېتىپتۇ. زىر يوقاپ كەتكەن بولسا، قايتا كەلتۈرۈلىدۇ ۋانى. چۈشۈپ كەتكەن ۋانى ئۇچا قايتا كەلتۈرىمىز. مەسىلەن، نېمىدە؟ يۇئەدۇ. شۇنداقمۇ ئەمدى؟ يۇئەدۇ بولدى ئەنە. سىز نېمىتى، مەلۇمدا چۈشۈپ كېتىپتۇ ئەنە، يەئىدۇ دەپ. ئەمدى يۇئەدۇ دېيىشىمىز، چۈنكى ۋادىن كېيىن كەلگەن ئاۋۇ ئەيندىكى زىر يوقاپ، ئۇ زىر ئوقۇلدى. چۈنكى مەجھۇلدا ئەڭ ئاخىرقى ھەرپنىڭ ئالدى زىبەر ئوقۇيمىز، يەنى يۇپئەل ۋەزنىگە. ئۇنداقى يۇئەدۇ بولغاندىن كېيىن، ئۇ چاغدا ۋازى چۈشۈپ كەتكەن ۋا ئۇ چاغ يېنىپچۇ كېلىدۇ. يۇئەدۇ، ۋەدە قىلىنىدۇ دېگەن مەنىدە. ۋە شۇتۇردۇ بۇ ۋا، ئەي يەپئەلۇدا ئەينىڭكى زىبىرى بىلەن كەلگەن يەپئەلۇ مۇزارىدا مازىسى بولغان ھېلىقى ۋاۋى مىسال چۈشۈپ كەتمەيدۇ، شۈك تۇرىدۇ دەيدۇ. ۋەجەلە يەۋجەلەن. ئەگەر يەۋجىلۇ يەپئىلۇ بولغان بولسا، ئۇ چاغدا ۋا چۈشۈپ كەتتى، يەجىلۇ دەيتتۇق. بۇ يەپئەلۇ ۋەزنى كەلدىمۇ مۇزارى؟ ئۇنىڭ ۋا نېمە قىلىپ كەتمەيدۇ، چۈشۈپ كەتمەيدۇ، يەۋجەلۇ. ئىجەل. ئەسلىسى نېمە؟ ئىۋجەل. ئىجەلنىڭ ئەسلى نېمە؟ ئىۋجەل. چۈنكى مىسال ۋاۋى. ئۇنداق بولغاندىكىن قانداق قىلىندى دېسە، يۆتكىلىندى ۋانى ياغا. ئىجەل. نېمىشقا؟ شۇ ۋانىڭكى ساكىن بولغانلىق جەھىتىدىن، ۋانىڭكى ئالدىدىكى ھەرپنىڭ زىر بولغانلىق جەھىتىدىن. ئىۋجەل دېگەندىن كېيىن، ئەنە ئاشۇ ۋانىڭ ئالدىدىكى زىر، ئۇ ساكىن، ئۇنداق بولغاندىكىن بۇنى نېمە قەلب قىلىمىز؟ يا قەلب قىلىمىز، ئىجەل دەيمىز. پەس ئەگەر يېنىپ كەلسە، شۇ ۋانىڭكى ئالدىدىكى، پەس ئەگەر پەش ئوقۇلسا، شۇ ۋانىڭكى ئالدىدىكى نېمە؟ ئاشۇ ھەرپ پەش ئوقۇلسا يېنىپ كېلىدۇ، ۋاچۇ يېنىپ كېلىدۇ. ئىجەل دەپ ئوقۇدۇق يا، ئىجەلنى، ئىۋجەلتى، ئۇنى ياغا چۈشەندۈردۇق. ئەمما ئاشۇ يانىڭكى ئالدى بولغان ئاشۇ زىر پەش ئوقۇلۇپتۇ. پەش ئوقۇلغانسا، ئاشۇ ياغا ئايلىنىپ كەتكەن ۋانى ياندۇرۇپ ئەكىرىمىز. شۇنداقمۇ يانى ئەكىرىمىز. نېمە دەيمىز ئۇ چاغدا؟ مانا دەيسەن، يا زەيدۇيجەل. يا زەيدۇ دەپ پەش ئوقۇيمىز. ئۇنىڭكى بېشى دۇ بولغاندىكىن، خەتتە ئەمدى يا يېزىلسىمۇ، ئۇنى ئوقۇشتا نېمە دەپ ئوقۇيمىز؟ يا زەيدۇيجەل. يا زەيدۇ، يا زەيدۇجەل دەپ مۇنداقچۇ ئوقۇيمىز. ۋە لېكىن يېزىلىدۇ ئۇ نېمىنى، ئۇ ئىجەلنى يا بىلەن. يا بىلەن نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا يېزىلدىكى، ئەنە، ئىجەل دەپ يېزىلىدۇ ئەنە. ئەمما ئوقۇلۇشى نېمە دەپ ئوقۇيمىز؟ دۇ دېگەن پەش بولغاندىن كېيىن، ۋانىڭ ئالدى، يانىڭ ئالدى پەش بولدى. ئۇ چاغدا چۈشۈپ كەتكەن ۋا كېلىپ، يا زەيدۇجەل دەپچۇ دەيمىز. ئەمدى يەپئۇلۇدا، يەپئۇلۇدا زەم بىلەن. ئۇنىڭ مۇزارىسى نېمە بوپتۇ؟ مىسالنىڭكى يەپئۇلۇ ۋەزنى كېپتۇ. مەسىلەن، ۋەجۇھە يەۋجۇھۇ. ئۇجۇ، لا تەۋجۇ دېگەن مۇشۇنىڭدا مۇشتاق نېمە قىلىسەن دەيسەن. ۋە چۈشۈرۈۋاتىلىدۇ ۋانى يەتەئۇدا. ئەسلىدە، يۇقىرىدا مانا يەۋجەلۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى چۈشۈرمەسلىك كېرەك. لېكىن ۋەتىئە يەۋتەئۇ بولغاندىن كېيىن، ئەسلى يەۋتەئۇ دېيىش كېرەك. يەۋتەئۇ دېمەي، ئۇنىڭكى ۋاسى يەتەئۇ دەپ ۋا چۈشۈپ كېتىدۇ. ۋە دەيدۇ. چۈشۈرۈلىدۇ ۋانى يەتەئۇدا ۋە يەسەئۇدا ۋە يەدەئۇدا ۋە يەدەئۇدا ۋە يەقەئۇدا ھەممىسىنى ۋا چۈشۈپ كېتىدۇ. ئەسلى چۈشمەسلىكى كېرەك. نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇلار، يەنى بۇ شۇ يەپئەلۇ دەپ، يەدەئۇ، يەقەئۇ دەپ ئاشتا كەلسىمۇ، ئەسلىدە يەپئىلۇدۇر ئەيننىڭ زىرسى بىلەن. ئەسلى بۇ نېمە؟ بىز ھېلىقى يەدەئۇ، يەدەئۇ، يەقەئۇ دەپ ئۇ زىبەر، يەپئەلۇ بولسىمۇ، ئاغزىمىز دېگەن ۋاقتىمىزدا بۇنىڭ ئەسلى يەپئىلۇ دەيمىز. شۇنداقمۇ؟ يەۋقىيۇ. يەۋقىيۇ بولغاندىن كېيىن، يەپئىلۇ ۋەزنىگە باناغا كەلگەن مىسال بولۇپ قالسا، ئۇنى نېمە قىلدۇق؟ چۈشۈرۈۋەتتۇق. يەقىيۇتى. لېكىن يەقىيۇ دېمەي، يەقەئۇ دەيمىز، يەپئەلۇ ۋەزنىگە چۈشۈرۈپ. ئەسلى يەقىيۇ. نېمە ئۈچۈن بۇنداق قىلىمىز؟ ھۇرۇپ پەرقى بار. ھۇرۇپ پەرقىنىڭ ھەممىسى بۇ يەردە قى دەپ كىچىك دېيىش تەس. شۇنىڭ ئۈچۈن بۇنى زىبەر يەپئەلۇ ۋەزنىگە چۈشۈرۈپ، ئاندىن كېيىن بۇنىڭ ۋاسىتىسى چۈشۈرۈۋاتقان گەپ. يەپئەلۇ دەپ. ئەسلىدە يەپئەلۇ ئەينىڭ، يەپئىلۇ ئەينىڭ زىرى بىلەن. ئۇنىڭدىن كېيىن پەتھى قىلىندى، بۇ زىرنى يەپئىلۇن يەپئەلۇ قىلىندى. نېمىشقا؟ ھۇرۇپ ھەلقە بولغانلىق جەھىتىدىن. چۈنكى ھۇرۇپ ھەلقە نېمە؟ كىگىدەكتە چىقىدىغان ھەرپ بار، ئالتە دانە. بۇ يوغان دېيىش كېرەك. يوغان دېيىش ئۈچۈن زىبەر بولۇش كېرەك. ئۇ زىر دېسەك، ئۇ چاغدا پەس دېيىش بولۇپ قالىدۇ، كىچىك بولۇپ قالىدۇ، ئۇ دۇرۇس بولمايدۇ. ۋە چۈشۈرۈلىدۇ ئاندىن كېيىن يەزەرۇدىن. ئەمسە ئۇنداق بولسا، يەزەرۇ، ۋەزەرە، يەزەر تەرك ئەتتى دېگەن مەنىنى تەرك ئېتىدۇ. بۇ يەزەر ھۇرۇپ ھەلقە يوق. ئۇنداق بولغاندا ۋەزەرە يەزىرۇ بولسا، ئاندىكى ۋانى چۈشۈرتتۇق. ئەمما ئۇنداق بولمىسىمۇ، بۇ يەزەرۇنىڭكى ئۆزىنى ۋاسى چۈشۈرۈۋېتىپتۇ مۇزارىدا دېسە. ئۇنى چۈشۈردى نېمىشقا؟ چۈنكى بۇ يەزەرۇ يەدەئۇ مەنىسىدە. ۋەدە يەدەئۇ، شۇنداقمۇ ئەمدى تەرك ئەتتى دېگەن مەنىدە. ئانداق بولغاندىكىن يەزەرۇ مەنىسى بىلەن يەدەئۇنى ئوخشاش قىلىپ قالدى دەپ، بۇ ئىككى بىر جۈپ بولغاندىكىن ئىككىلىسىنىڭكى مەنىسى ئوخشاش بولسىمۇ، لەپزىسى نېمە بولسۇن؟ يەنى ئوخشاش بولسۇن دەپ، شۇڭا نېمە دەپ ئوقۇيمىز ئۇنى؟ يەزەرۇ دەپچۇ ئوقۇيمىز دەيدۇ. ۋە ئۆلتۈردى، يەنە بىر گەپ دەپ قويۇلما يەردە. ئۆلتۈرۈۋەتتى بۇ ئەرەبلەر، يەزەرۇ ۋە يەدەئۇنىڭكى مازىسىنى ئۆلتۈرۈۋەتتى. يەنى كەلمەيدۇ دەيدۇ تىلدا. ھېچقانداق كىتابتا كەلمەيدۇ دەيدۇ. مۇزارىدا كېلىدۇ دەيدۇ. يەزەرۇ يەدەئۇ تەرك ئېتىدۇ دەپ. ئەمما تەرك ئەتتى دېگەن مەنىدە ھېچقانداق ۋەزەرە ياكى ۋەدەئە دەپ كەلمەيدۇ. يوق، ئىشلىتىلمەيدۇ دەيدۇ. بۇنى ئوقۇپ كېلىڭ دەيدۇ. ئەمدى پانى چۈشۈپ كېتىشى. ئۇنداق پانىڭ چۈشۈپ كېتىشى ئايەدە. يەدەئۇدا يەۋدەئۇ ئەمەسمۇ؟ مۇشۇ يەردە پانىڭكى چۈشۈپ كېتىشى دەلىلدۇر شۇنىڭكى جەزمەن. بۇ ھەر بىرى، يەنى يەزەرۇ دېگەن نېمە ئىكەن؟ ۋاۋ ئىكەن دېگەننى نېمە قىلىدۇ؟ ئۇقتۇرىدۇ دەيدۇ. خوش، يۇقىرىدا مانا مىسال ۋاۋى بولغاندىكى گېپىنىچۇ قىلدۇق. مانا مۇشتاقچۇ قىلىمىز. بۇ يەردە جىق پايدا بار مانا. ئەمما ياي، يەنى مىسال ياي يوپتۇ. يەنى ھەرپىللەت پانىڭ باراۋەر كەلگەن ھەرپىللەت يا بوپتۇ. ئۇ چاغ قانداق قىلىمىز دەيدۇ. مانا يا يوغان بولسا چۈشۈپ تۇرىدۇ بۇ يا. ھەر قانداق ھالەتتە. مەيلى ئۇنىڭ مۇزارىسى يەپئەلۇ كەلسۇن، يەپئىلۇ كەلسۇن، يەپئۇلۇ كەلسۇن، يا چۈشۈپ كەتمەيدۇ مۇزارىغا ئايلاندۇرغان ۋاقتىنىڭ ئۆزىدە دەيدۇ. مەسىلەن نېمە؟ يەمەنە يەيمۇنۇ ۋە يەسەرە يەيسىرۇ ئەنە. ۋە يەئىسە يەيئەسۇ. بۇ يەردە ھېچقانداق يا نېمە قىلىپ كەتمىدى، مۇزارىدا چۈشۈپچۇ كەتمىدى. ۋە دەيسەن، ئەپئەلەدە ياي بولغاندىن. ئەمدى دەيسەن ئەپئەلە، يەنى ئەكرەمە بابىغا كەلگەن ۋاقتىمىزدا ئۇ مىسال يايى بولغان مىسالنى بىز ئەپئەلە ۋەزنىگە چۈشۈرۈپتۇق. چۈشۈرگەن ۋاقىتتا دەيسەنكى، ئەيسەرە يۇسىرۇ دەيسەن. ئۇ چاغدا بىزدە ئەسلى نېمە ئىدى ئۇ؟ يۇيسىرۇ ئىدى. يۇي. يۇيسىرۇ بولغاندىن كېيىن، يانىڭ ئۆزى ۋاغا چۈشۈرۈۋەتتى، ئايلاندۇرۇۋەتتىمىز دېگەن گەپ. چۈنكى يانىڭ ئالدى پەش بولغاندا پاش نېمىگە مۇناسىپ؟ ۋاغا مۇناسىپ. شۇڭا ئەيسەرە يۇسىرۇ دەيسەن، پەۋە مۇسىرۇن دەيسەن، يانى ۋاغا يۆتكىۋاتىسەن بۇنىڭدا. ئەسلى يۇيسىرۇنتى يانى ۋاغا يۆتكەپ، يۇسىرۇ دەيمىز. نېمىشقا؟ شۇ يانىڭكى ساكىن بولغانلىق جەھىتىدىن ۋە يانىڭكى ئالدىدىكى ھەرپنىڭ پەش بولغانلىق جەھىتىدىن. نېمە ئۇ؟ يۇيسىرۇ بولغاندىكى يا ساكىن بولدى، يەنى يانىڭكى ئالدى پەش، يەنى يا يۇ دەپ پەش بولدى. ئۇنداق بولغاندىكىن بۇ پەشكە ۋا مۇناسىپ دەپ يۇسىرۇ، شۇنداق مۇسىرۇن دەپچۇ مۇشتاقچۇ دەيمىز دەيدۇ. ئەمدى ئىپتالە. ئىپتالەتە شۇ ئىككىلىسىدىن. يەنى مىسال ۋاۋى ۋە مىسال يايى بولغان، مانا ھەر ئىككىلىسىدىن دەيسەن، نېمە دەيسەن؟ مانا ئىتتەئەدە يەتتەئىدۇ دەيسەن. ئىتتەئەدە يەتتەئىدۇ فەھۇۋە مۇتتەئىدۇ، ئىتتەسەرە يەتتەسىرۇ فەھۇۋە مۇتتەسىرۇن دەيسەن. ئەسلى نېمە؟ ئىتتەئەدە، ئىۋ، نېمە؟ ۋەئەدە بولغاندىكىن، بۇنىڭكى ئەسلى نېمە؟ ئىپتالە ۋەزنىگە چۈشۈرسەك، ئىۋتەئەدە. ئىۋتەئەدە بولغاندىكىن، ۋا بىلەن تا نېمە يېقىن دەپ، ئاندىكى ۋانى تاغا ئالماشتۇرۇپ، تانى تاغا ئىدغام قىلىپ، ئىتتەئەدە دەيدىغان گەپ. ئۇ چاغدا ئىتتەسەرە شۇ. ئەسلى ئىتتەسەرە. ۋە دېيىلىدۇ. يەنە ئەسلى ئەرەب مۇشۇنداق دەيدۇ. يەنى تاغا قەلب قىلىپ. يەنە ئەرەبلەرنىڭ بەزى كىتابلىرىدا ئىتەئەدە دېيىلىدۇ، ئىتەئەدە يەيتەئىدۇ، ياتەئىدۇ دەپمۇ كېلىدۇ. يەنى ئىتەئەدەنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئىپتەلە ۋەزنى كەلگەندە ۋاي بولسىمۇ، ئەسلى ئىۋتەئەدە. ئىۋنىڭ ئۆزىنى ۋانىڭ ئالدى زىر بولغاندىكىن يا قەلب قىلدۇق دەپ ئىتەئە دەپ. ئۇنىڭدىن كېيىن ئۇ يەۋتەئىدۇ. شۇنداقمۇ؟ يەۋتەئىدۇ بولىدۇ. يەۋتەئىدۇ بولغاندىن كېيىن ھەرپ ئىللەتنىڭ ئالدى زىبەر بولغان بولسا، ھەرىكەت بولسا، ياغا ئېلىپ قەلب قىلدۇق دەپ، ياتايدۇ دەپ مۇشۇنداق كېلىدىغان ئادەتمۇ ئەرەبلەرنىڭ ئۇ بىر كىتابتا مۇشۇنداق دېيىلىپ قالىدۇ دەيدۇ. ئۇ بۇنداق بولسا، بۇ نەدە، نېمىدۇ دەپ قالماڭ دەيدۇ. فەھۇۋە مۇتەئىدۇن. ھە، مانا بۇ ئەسلىگە يېنىپ كېلىپ مۇشۇنداق دەيدۇ. ۋە ئىتەسەرە ياتەسىرۇ. ئەسلى يەيتەسىرۇ، ئەنە يانى ئېلىپ قالىپتۇ، ياتەسىرۇ دەيدىغان. فەھۇۋە مۇتەسىرۇن. ۋە ھازا ماكانۇ مۇتەسىرۇن پى. ئىسىم، زامان، ماكان كەلگەن ۋاقتىمىزدا مۇتەسىرۇن پىھى دەپ كېلىدىكەن. يەنى ئاسان بولىدىغان جاي دېگەن مەنىدە. ئەمدى ۋەددە يەۋەددۇنىڭكى ھۆكمى ئەززە يەئەززۇغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ۋە ئىدەت ئىزازغا ئوخشايدۇ. بىز ئەمدى يۇقىرىدا ئەززە يەئەززۇنىڭكى پەئەلە يەپئەلۇ ۋەزنىگە كەلگەن بۇ مىسالنىڭ گېپىنى قىلدۇق. ئانداق بولغاندىكىن بۇ يەردىكى مىسال مۇزائەپتىكى ئەززە يەئەززۇنى مانا نېمە قىلغان ۋاقتى ئۆزىدە، بۇنى تۈرلىگەن، ئىشتىقاق تۈرلىگەن ۋاقتى ئۆزىدە قانداق قىلدۇق؟ ۋەددە يەۋەددۇنىمۇ شۇنداق تۈرلەش، ھېچقانداق ئۆزگىرىش يوق. لېكىن ئەمر كەلگەن ۋاقتى ئۆزىدە ئاندىكى بۇ ۋەددە يەۋەددۇدا، مانا بۇنىڭكى نېمىسى، ئەززە يەئەززۇنى ئىزاز دەيتتۇق. بۇنى نېمە دەيمىز ئەمدى؟ بۇنىڭدا ۋەددە يەۋەددۇ ئىدەت. شۇنداقمۇ؟ ئىدەت دەيمىز. ۋەددە بولغاندىن كېيىن، يانى، ۋانى ياغا قەلب قىلىپ ئىدەت دەپ مۇشۇنداقچۇ تۈرلەيمىز دەيدۇ. شۇنىڭ بىلەن ھازىر مانا نېمە تۈگىدى ھازىر؟ مانا مىسال تۈگىدى. مىسال قانچە قىسىم بولىدىكەن؟ ئىككى. بىرسى ۋاۋى مىسال، يەنە بىرسى ياۋى مىسال. مانا ئۇ قانداق تۈرلەيمىز؟ قا بابتا قانداق كەلسە قانداق بولىدۇ؟ ۋا چۈشۈپ كېتەمدۇ، يا چۈشۈپ كېتەمدۇ، يۆتكىلەمدۇ، ئېلىپ قېلىپ قالامدۇ؟ مانا بۇنىڭكى ھەممىسى مانا يۇقىرىقى مۇشۇ دەرسىمىزدە نېمە قىلدى؟ ئۇ تۈگىدى دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.